رادینی فاطمہ جان۔ رحمت بلوچ، تو وتی یک بری تعارف بکن، تو کجے جاہمنند ئے اور اے کہ تو آرٹ بنائینتگاں، اے چی میسج دیگا ہاں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ منی نام رحمت بلوچ ایں، منی تعلق شہ پنجگور ایں۔ ما اے آرٹ بنائینتگ ایں، اے معاشرہ ءِ تہ خاص کر مکران بلٹ ءِ تہ سے قسم ءِ مردم من دیستہ وتی چمانی تہ۔ یکے ہستیں کہ توپک والا مردم ایں، یکے ہستیں سیریں مردم ایں، یکے ہستیں غریب طبقہ ءِ مردم ایں۔ ما آیانا اے میسج دیگ لوٹین کہ ہر کسی بایدیں برزا یک چیزی بہ بی کہ آرا کنٹرول کرت بکنت۔ بلے من کہ تالا بنائینتگ ایں، ایشانی تہ ما یوز کرتا فائبر گلاس یوز کرتا اور لاسانی شیٹ یوز کرتا۔ ما ایشانی ہر تالہ ءِ شیپا بچارے کہ برزے لاکانی ہما کڑی یکے پچ سکا کرتا، یکے نیام تاکی پچ کرتا، یکے پورا بند کرتا۔ اے معاشرے تہ سے مردم ہمے وڑا۔ کلاش والے لاک ہر ٹائم پچ کرتا، آرا جست کنوک، پرس کنوک نیستیں کہ کدی بھی مردم یہ کشت کن، کدی بھی یکے چیزا برت کن، آرا جست کنوک، پرس کنوک نیستیں۔ اور دومی ما سیریں مردمانا ادا ہائی لائٹ کرتا کہ سیریں مردم ہر ٹائم وتر درمیان داریت ہیں۔ آرا یک واسطہ گوں زرا اگہ وتی کبلا سکا پچ بکن تو گوں کلاش والینی لینا روتیں، اگہ سکا بندی بکن گوں غریب لینا روتیں۔ دگنا پالیسی چلائینیتیں، نہ وتر اے سیڑا کنتیں، نہ وتر آ سیڑا کنتیں۔ سیمی مردم ما بنائینتا غریب، آئی و لاک و شو برزی سطح چٹ بند کرتا۔ آرا گپے جنگے اتھارٹی نیستیں، اگہ انچکا گپ بجنتیں، آ یا واپس جنگ بیتیں یا پدا واپس کڈی ءِ تہ دور دیگ بی، پرچہ کہ آئی سرا غریبی ءِ لیبل لگتا۔ جتا جتائیں ذہنی مردم کیت ایں۔ آ وھدے کہ تئی آرٹاں گنداں، تو اشاں ایکسپلین کناں، ترا چی گوشنت؟ آ منا شریں طریقے ءَ گوں ما گپ جننت اور شریں طریقے ءَ آ گوشی بس کار ہمیش ایں کہ شما بنائینتا، شما مردمانی یک میسج دے کنی، اپریشیٹ باز بھی کرتگش، کمنٹس بھی باز داتگش، غلطیں ورڈ اش یوز نہ کرتا اور غلطیں گپ اش نہ جتا، ہر ٹائم سپورٹ اش کرتا۔ اے نوجوان ءِ جہد ستا کرزی۔ ما بچاریں، اے بلکیں تھنا مکران ءَ نہ، اوورآل پوری بلوچستان ءِ اے ہما کہ جاورال ہستیں، ایشاناں پیش دارگا ایں کہ ادا پوری بلوچستان ءَ کجام وڑی مردم ادا زند گوازینگا ہاں اور آ کہ طاقتوری چی حسابا زند گوازینگا ایں، آ کہ غریبی مردمی آ چی حسابا زند گوازینگا ایں۔ ذمہ داریں شہری ءِ ثبوت داتگ و دنیا ءِ دیما آ پوری بلوچستان ءِ جاوراں بیان کنگا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔